ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. بۈگۈن ئىشىم چىقىپ قالىدىغاندەك تۇردى، شۇڭا ئەتىگەندە سىلەر بىلەن يۈز كۆرۈشەي دېدىم. بۈگۈن چىسلاغ 2024-يىل 3-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە شەنبە. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈنكى مۇھاكىمە لېكسىيەسى. قىسقىغىنە ۋەتەنداش. ئېكراندا ئامېرىكا قوشما شتاتلىرى 7-ئېسكادرون جۇڭگونى قورشاۋغا ئالدى. ئەسلى ماۋزۇ مۇنداق. گەپكە قارىغاندا، ئامېرىكىنىڭ ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى تەيۋەنگە كىرىپ ئورۇنلىشىدۇ. جۇڭگو تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى بۇزۇۋەتتى. جۇڭگو فىلىپپىن ساقچى پاراخوتلىرى جەنۇبىي دېڭىزدا توقۇنۇشتى. يەنە ئامېرىكا 7-ئېسكادرون تەيۋەن بوغۇزىدىن يەنە ئۆتتى. ئامېرىكا فىلىپپىن ھەربىي مانېۋىرى باشلاندى. جۇڭگو بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدىكى زىددىيەت تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈلۈشكە باشلىدى. 3-ئاينىڭ 9-كۈنى يېتىپ، 1 سائەت ئىلگىرى، ھازىر 9 بولسا، 7لەردە كەلگەن خەۋەر بۇ. ئەتىگەن سائەت ۋاشىنگتون ۋاقتى سائەت 7دە كەلگەن خەۋەر. 1 سائەت ئىلگىرى پۇلغا قارايدىغان يىللار، ۋەتەندىشىم. دېمەك، بۇنىڭدا جۇڭگو فىلىپپىن مەسىلىسى، جۇڭگو تەيۋەن مەسىلىسى، ئامېرىكا تەيۋەن مەسىلىسى، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى تەيۋەنگە كىرىپ ئورۇنلىشىدۇ. ئۆتكەندىچۇ جىنمىن ئارىلىغا كىرىپ ئورۇنلاشتى دېگەن ئىدى. شۇنداقمۇ؟ بۈگۈن ئەمدى تەيۋەنگە كىرىپ ئورۇنلىشىدۇ دېدى. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم، بۇ ماۋزۇ كۆرسەتكۈچلۈك خەۋەر دېسىڭىز بولىدۇ. تۈركىيە روسىيە ئۇكرائىنا تىنچلىق سۆھبىتىگە رىياسەتچىلىك قىلىشقا تەييارلاندى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 9-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان بۈگۈن مۇنداق كۆرسەتتى. تۈركىيە روسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدا تىنچلىق سۆھبىتى ئۆتكۈزۈشكە رىياسەتچىلىك قىلىشقا تەييارلاندى. فرانسىيە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ئەردوغان ئىستانبۇلدا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن سۆھبەتلەشكەندىن كېيىن يۇقىرىقىدەك كۆرسەتتى. روسىيە 2022-يىلى 2-ئايدا ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن بېرى، ناتوغا ئەزا دۆلەت تۈركىيە جۇمھۇرىيىتى ئىزچىل ئۆزىنى روسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا ياراشتۇرغۇچى دۆلەت ئورنىدا قويۇپ كەلدى. تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى ئەردوغان پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بىز تىنچلىق سۆھبىتى ئۆتكۈزىمىز. بۇ سۆھبەتكە روسىيەمۇ قاتنىشىدۇ. ئۇنىڭدىن باشقا، تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى ئەردوغان مۇنداق كۆرسەتتى: تۈركىيەدە 3-ئاينىڭ ئاخىرىدا يەرلىك سايلام ئۆتكۈزۈلىدۇ. مەن ئەڭ ئاخىرقى قېتىم سايلامغا قاتنىشىمەن. دېمەكچى بولدىكى، تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان 20 يىل ھاكىمىيەت بېشىدا تۇرغان مەزگىلىم ئەمدى ئاخىرلىشىدۇ. مۇھاكىمە يوق بۈگۈن، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. جىددىي خەۋەر سۈپىتىدە سىلەرگە يەتكۈزدۈم.